السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ هانيين؟ نتمنى ان شاء الله انكم تكونوا لاباس عليكم وتكونوا على خير وبخير. والحاجه كنعتذر على هذا التاخير اللي تاخرت بزاف. كنتمنى ان شاء الله ان الفيديو ديالي ديال هذا النهار يكون الاعجاب ديالكم. هذا النهار جبت لكم جوج ديال لي غوسيت وديال الحوت اللي ساهلين وما كيشدوش لي دغيا، كيوجدوا كيما ديما. كما كتشوفوا معايا الحوت السومون اللي كندير له شويه ديال الملحه وشويه ديال الابزار من النواحي ديالو بجوج بهم. Coucou les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve pour deux recettes de poisson, du saumon fumé et de filet de merlin. Pour le saumon fumé, je mets du sel et du poivre, les deux côtés. Dans une poêle, je mets une noisette de beurre. واحد المقله كندير واحد المعلقه صغيره ديال الزبده. Une fois que mon beurre a fondu, je mets mon poisson et je laisse cuire des deux côtés. من كتذوب ليا الزبده كنبقى كنحط الحوت ديالي وكنبقى نقليه على الجهات بجوج بهم. Une fois que mon poisson est bien doré et cuit, j'ajoute le jus d'un citron pressé. ملي كتحمر ليا الحوت وكيطيب كنعصر عليه حامضه وحده كلها. جاجوت دي بيرسيل، تقدروا تزيدوا واحد شويه ديال القزبور ولا معدنوس، انا عندي غير اليابس. من بعد كما كتشوفوا ها الحوت ديالي واجد. Et voici la deuxième recette de filet de merlin. وغادي ندوزو لا غوسيت ديالنا الثانيه ديال الحوت الابيض كما كتشوفوا معايا. J'ai de l'ail sec au frais si vous en avez, j'ai du poivre et du sel et la moitié de citron. التتبيله ديال هذا الحوت عندي الثومه يابسه ولا عندكم فري، عندي شويه ديال الابزار وشويه ديال الملحه ونص ديال الحامضه.
Et la même chose, dans une poêle, je mets une noisette de beurre et je laisse fondre. كندير واحد المعلقة صغيرة ديال الزبدة وكنخليها كتذوب. J'ajoute une cuillère de l'huile. كنزيد واحد المعلقة صغيرة ديال الزيت. J'ajoute mes poissons et je laisse cuire des deux côtés. كندير هذاك الحوت ديالي كنخليه يطيب بالجوج ديال الجهات. Et pour la sauce qu'on va accompagner avec le poisson que j'ai le merlin, je mets une noisette de beurre et je mets un petit peu de l'ail ou si vous en avez des oignons. Moi, j'en avais plus d'ail, du coup j'ai utilisé juste un peu d'oignon. Et puis je laisse un petit peu cuire. ولا صوص اللي غادي نرافقوا بها هذا الحوت ديالنا كندير كما شفتوا معايا معلقه صغيره ديال الزبده وكندير عليها واحد شويه ديال البصله محكوكه. اللي عندكم الثومه تقدروا تستافدوا بالثومه. انا الثومه ما عنديش يعني فخي. درت غير شويه ديال البصله اللي حكيتها. من بعد كنخلي طيب واحد شويه البصله وكنزيد عليها لا كريم فريش. كنزيد عليها شويه ديال يعني شويه ديال التوابل اللي عندكم قزبر ومعدنوس وشويه ديال الثومه يابسه. J'ajoute 2 grandes cuillères de crème fraîche et puis j'ajoute des persils et j'ajoute un peu de l'ail sec. J'ai des pommes de terre sautées avec du sel et du poivre et de l'ail et un peu de persil et du beurre. البطاطا هذه صوتيتها بشويه ديال الملحه وشويه ديال الابزار شويه ديال الثومه وشويه ديال القزبر ومعدنوس والزبده وكنخليها كطيب في المقله بحال هكا. كما كتشوف معايا من بعد ما كطيب لي البطاطا ديالي وكطيب لي الحوت ديالي كيجيو بحال هاد الشكل هكا. كنتمنى ان شاء الله انا الفيديو ديالي ديال هاد النهار ينال الاعجاب ديالكم. وإلا عجبكم الفيديو ما تنساوش تدعموني باللايكات ديالكم وكنشكركم بزاف على المشاهده وشكرا لكم بزاف وخليتكم على خير. J'espère que mes recettes d'aujourd'hui vous ont plu. N'hésitez pas à liker, à partager avec les amis. Et on se retrouve pour une nouvelle recette prochainement. Je vous dis merci beaucoup et n'hésitez pas à vous abonner à ma chaîne.